کہ ایف سی نا مچٹ چپ کیری لم مچٹ خاموشی مرے تاکی تسے مچٹ چپ کیرے انن کنم کل خنارے باقاعدہ ایف سی نا وردی تھی اوفتا آفیسر اک امو میٹرک فیلنگا تنخواہ تا فوجی گاڑی تھی کہ توسر انن خنارے او گاڑی تھی کہ توسر اور چائے سر کینو بلوچ سلیپا کو گاڑی تھی نہ جوانا تا زیانا تنگسرے او خنار کینو بلوچ سلیپا دا گاڑی تا ٹائرت بسٹ کرے رو چائے سر اینو بلوچی اگر نن خلین او دے سم خلین اینو بلوچ سلیپک انتائے کہ دا 8 سال 70 سال نائے او بلوچ نزیہ نسل کشی کرے جبری گمشدگی بے گوائی مس او عرفے درے ننا نوجوان آتے او خلق مسخ کرے لیکن اینو دا خوف چھٹا دا بات اس دا ریاست اینو شکست کنگ او چائس اینو بلوچ اچ صورت سلیپک شاید دا ریاست سماف کہ ننا ٹارگٹ گوادر اللہ کے صرف گوادر اللہ کی نن کان گوادر سر مرین ننا مقصد ننا اسٹ مننگے ارا تفریقے کہ در ریاست شاغا ننے زئی تیٹی ننے قوم تیٹی یہ لو فرقہ تیٹی ننے بشخا لیکن اینو دیر پائے کی مکران نوٹ دیر پائے کی ساراوان نوٹ دیر پائے کی بولان نوٹ دیر پائے کی خاران نوٹ اینو داڑے آر اسٹ بلوچ موجود پائے کی بلوچستان نوٹ ای بلوچ در ریاست ڈالر نہ کاروبار کرے بلوچستان نہ تیٹی او پارے کی دا شناختے دافتے کن خوف اس جوڑ کے نمندو خنارے منہ سال مست کہ کستے نے بلوچ پاننگا خلا کے دا چیک پوسٹ آتیان مزدور اگ محتاج اسو کدا کا گدرنگر اور کسن شناختی کارڈ ننا سرزمینہ چیک کرے کا پارے کن یرا کا بننگس یران گننگس لیکن امو دے درو نم خنارے کہ نن ہوتے پارن نی دیر اس ننا سرزمینہ بسنس کنیانا رفل سکی دا کن گدرنگٹ واپس ین تکننگو ای بولان نہ خواجوٹ ای خاران نہ ای گوادر نہ ای پورا بلوچستان نہ خواجوٹ نی دیر پنجاب پی اینو تنخواہ دار فوجی بسنس کنیانا رفل سے کہ ای دا روڈا نہ رانگننگ اٹھاران کھاوا نی کنے پنی تینا مونے ڈکانوس نی کنے نہ رفل سے نی اس دہشت گر مجرم کنا نیوز کنا بیگوا کروک نیوز کنا خلوک کسپوک نیوز اینو ای چاوے اینو نم چارے کہ ننا دشمن دے رے ننا دشمن انداخس خوف زدہ مسنے انداخس خوف زدہ مسنے چائک بلوچ تے ننا جانا کی خلی پک تو ننا دسواری تھے دسواری تا ٹائر تے بسٹ کریو چائس بلوچ اینو سلیپک نو مموڑی خنارے بلوچ نوسلے در ریاستم خنا کہ ننا سے نوجوان اس ویڈیو سے ٹی خننگے کہ او گاڑی نہ ٹائر نہ شیفان گاڑی سٹارٹ یو کائک شیفان تے خلص اتک تاکہ داکن کنا ایلو بلوچ ایلم بچر اوفتے نقصان ما فودا گاڑی تورے تاکہ ننا کافلہ مونی قائدہ نوجوان اکتے نا کاٹم تے ڈگارا امو نما ٹائر تا امو نما بختر بند گاڑی تا شیفان ٹائر تے تسلو تے نا کاٹم کے کہ دا کاروان کامیاب مرے نو منت پارے کہ نما سمتے انن سلون نو منت پارے نمادا انت پائک در ریاست کنن دانا وردی سے نسے خلون کہ او ننے پائک نم دا کنن کپیرے تو نم پرون دانا خام خیالی دانا خام خیالی نی خلقس نی کسفیس نی بیگوا کریس نی دا ایرتے بے علم کریس دا لمغاتی او غفیس بغیر ماتی انتا لیکن این اور داتا ماک ملتنو لیکن دا بسنو تینا علم مارتے کن دا بسنو داتا جودتی پین لمغاک امو لمغاک شامل منیو کہ ہوتا ماک اریر لیکن او درد پو مسنو بلوچستان نا درد پو مسنو بسنو دا سنی بلوچ خلیفین کپیس ہے دا ساسیر استنا علم گوانے لیکن او بلدان دا جودتی بسنے دا نا کامیابی ہے کہ ننتے نا درد پو کرے ننتے نا قومے دا سا خلوئی فی لمک دا سا پدی مروئی افک دا سا کاٹم تروئی ہے لیکن زمین تروئی افک دا سا سائے قربان کروئی ہے لیکن تنخواہ دار فوجی تینا سرزمینہ
آقا ای کرو کرنیں گے لو یفک اور دا یاد تخرے دا جنگ صرف مارنگ نافک دا جنگ نم ار بلوچ نائے ارانا پینن آخیرٹی کی بلوچ بریک ارا دے کہ دا تنخواہ در فوجی در ریاست دا ڈکٹیٹر ارا کی پائک بلوچ دہشت گرد دا نما کلنا جنگے کہ او دے پا دہشت گرد نیوس تو فک نہ دوٹی بے گوا نی کرننگس بے گنا نی ننے خلنگس نی ننے پاس دہشت گرد لیکن دہشت گرد نیوس کینو ننے اللہ تویس گوادرائننگ انت کی اللہ تویس ننے ملامت نیوس دہشت گرد نیوس نی تینا کل کرتوتا تے ڈکیں کے تاکہ دنیا خمپ اینو اگر ننا مچی اموڑے جمع مروس اینو لکا تا حسابٹی بندہ گوادرٹی جمع مروسو گوڑا دا ریاست کے انت بچہ کا دے بخوبی سمائے دا ریاست نہ دا خام خیالی ہے کہ دا شاید اڑن دا سا بلوچ خلوئے ننا حوصلہ غاتا برزی اندادے کہ داڑ یارر چنا ذرا سیاں پدر رفک کنن گوادرہ اننگو نننگ افل اگر بلوچ خلی سکتو نہ چنکا چنا کمو نما گولی تا توارتیان خلی سرے لیکن بلوچ دا سا خلی پک بلوچ کاٹو متک لیکن کاٹو میں ریاست نہ مونا شیف کپک دا تنخواہ در فوجی در مونا شیف کپک اینو دا فوجی کنن عرفی رے دا ایف سی والا کی نمرا کا بننگو رے اوفتے پاروئی کے راٹے منینا سنگریزہ دا بوٹا تے پالش کرے سے اوتا نوکری کرے سے بلوچ نہ ریاست آزاد اس بلوچ داڑے حکومت کرے کے امو ٹیمان اراٹے من کی نی انگریزہ تا بوٹا تے پالش کرے سے نی ننے پار نہ تاریخ انتے نی دیروس ارا کا بسنس انت کی بسنس نن پورامن اسن نن پورامن اور مونی پورامن مرون نن ارا ریلی مسنے ارا مظاہرہ مسنے چاہے ارا جلسہ مسنے نن ہمیشہ پورامن مسنن نن تینا سینگا کے تسنن لیکن تینا لمگا تا تینا ایڈ تا جو دے خراب مننگ لے تنن اور مونی ملے پرون تے کننو میں کل نوجوان تے اندا امید دا یقین ہے کہ نن دا جد و جہد اٹی مستقل طور پر نن تو نوار مرورے تانکہ دا ناپا کا قدم اک دا فوجی تا دا کنن تنومو ٹیم اس کا نم کاٹو متورے لیکن پدی مفرورے آخر ٹی اندہ پانی خواہ ہے کہ پورامن مبو دشمن اینو ہر سائڈ ان موقع پٹیں گے کہ انہوں نے ناکام کے انہوں نے پدی کے خیر انہوں نے پدی شاغن کپک لیکن ننے خلیفنگ نہ کوشش ضرور کے نہ جوان تے بیگوا کننگ کے کننگ کی کرے نیتا نہ نوجوان تے مسخ کننگ کے کندو کننگ تا لیکن نمیں سمجھداری اٹکارے ملوئیے باشعورو قدم ارفوئیے اننو قدم کہ انہوں زمین کن نہ قوم کن نہ بقا کن جوانو مریر نعرے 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 بلوچ نعرے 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 بلوچ دا آخری نعرے اندہ زور ان خلوئی تاکہ دا ریاست سماتم میں کہ دا بلوچ نہ زمینے داڑے ارا بسونے قبضہ کننگ کیوں زیادہ اریس کا تینا قدم آکے داڑے تخنگ کتنے نعرے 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 بلوچ نعرے بلوچستان نعرے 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 بلوچ نعرے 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 بلوچ تم مارو گے دمکاؤ گے ڈراؤ گے تم مارو گے نعرے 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 بلوچ لما باز منت واری لمک منت واری دیکھے
ظلم نمونا بشمتوره ظلم نمونا بشمتوره زندہ ہے مزاحمت زندہ ہے مزاحمت گولی بھی کاکے لاٹھی بھی کاکے مکران میں دیکھو ساروان میں دیکھو جلوان میں دیکھو زندہ ہے مزاحمت زندہ ہے مزاحمت اینو نن تنداڑے امول امگا کموار مسنو کیارا پنچ سال اشت سال 12 سال تنا چناتا بے گواہی پد اوتکے اورنگو اور او داڑے بسنو دائی تے نمتن کنن کن تنا قومتن بیان کنن کن تن میں خواستے نمو تئی تے تسلیچ بنرے ای داسا راشد حسین نے نمان خواست کے وا کہ او برے اور نمتن عید کے راشد حسین اراد یارے دبئی نرے کے بے گوا کرر اون نمارے کے امو وقت سین وارس شال نہ روڈ تھیا وارس کراچی نہ روڈ تھیا وارس اسلام آباد نہ روڈ تھیا اور اینو نمتنوار داڑے مستنگ چوار مسونے صرف اور صرف راشد حسین کے نہ بلکہ امو کل بلوچت کے کیارا آرے کے لاپتہ مسنو ای خواست کے و راشد حسین نمان کے برے نمتنی تو گپ کے